السلام عليكم أعزائي التلاميذ، معكم أم مازن أستاذكم تاع الفرنسية. إن شاء الله راكم لاباس. اليوم جيتكم بموضوع تاع 2015، كل تاع كل الشعب، توت فيليير نو توت فيليير سيانتيفيك، ماشي تاع لي لونغ، تاع لي فيليير سيانتيفيك. بصح قبل ما نبداو ماذا بيا نزيد نذكركم تابونيو، ديروا اشتراك وتفعلوا الجرس. وعندي ملاحظه درتها بلي كاينين اللي يشوفوا الفيديوهات بصح ما يابونيوش. انا ماذا بيا يتفاعلوا ويابوني ويشاركوا معنا باش نقدروا نكملوا في هذه القناه ان شاء الله. داكور، دونك اليوم اعزائي التلاميذ جبتكم جبنا كيما كوم بريفو، ان شاء الله تكونوا وجدتوا باك لو تيكست تاع لو باك 2015 فيليير سيانتيفيك. اور كتبت توت فيليير مي لي فيليير سيانتيفيك جو دير. دونك هنا عندكم ان تيكست، اول حاجه ديروها يعني بو نو با اونتري دون لي ديتاي، كاين بزاف حوايج نقولوهم بصح حنا باش ما نطولوش وباش ما توليش حصه يعني تولي تونويكم يعني تولي هكا بور نو با فو زونوي. ماذا بيا نمدو لو بلو سيغ هكذا النظره الشامله على واش كيفاش نتعاملوا مع ان تكست هيستوريك. دونك لا عندنا ان تكست، اول حاجه تشوفوها ديروها ديروا اون بروميير ليكتور، لا بروميير ليكتور نتاعكم واش رايحين ديروا عليها، واش هو الهدف نتاعها، القراءه الاولى نتاع النص، الهدف نتاعها باش تشوفوا مع اي نوع من النصوص راكم تتعاملوا. اسكو راكم مع لو تكست هيستوريك ريال ولا هيستوريك ناراتيف ريال ولا هيستوريك اناليتيك ريال. دونك لا راكم تشوفوا درت لكم ان تابلو، هذا اقتراح من عندي انا. كي تدخل وتبدا الخدمه تاعك في الباك ان شاء الله، اول حاجه ديرها انا ماذا بيا تحكموا هذه الطريقه نتاع التعامل مع النص نتاعكم. عندكم ان تابلو، ها ان تابلو دو اون دو تخوا، هذا سي بور لو باراغراف، اون فادير 4 5 6 7 كولون، ها تحكوا الورقه نتاعكم ديري ان تابلو دو 7 كولون. في الاول تحط لو تيب هكذا باش تكون انت ماكش ما تشروش في الورقه نتاعك، عندك ان تابلو فيه كلش تروح له اشاك فوا وتشوف روحك واش خدمت. على بالكم بلي الاسئله اللي تجيكم من بعد بكلها الاجوبه نتاعها في هذا التابلو، راح تلقاه ان شاء الله. دونك على تشوف ليستوريك، لقينا بلي لو تيكست نتاعنا راهو هيستوريك ناراتيف غيال. علاه كتبنا هيستوريك ناراتيف؟ على اولا كتبنا هيستوريك باسكو كيليا دي كاركتيريستيك مو ميزات ولا علامات تقول لي بلي راني مع النص التاريخي اللي درناهم، ليفينمون غيال عندنا حدث حقيقي اللي هو نوفمبر 54، علاش ما عطاوكش لا دات مي غير يقول نوفمبر طول نقولو 54، سما لا دات راهي كاينه انديريكتومون. هضروا قالوا لي زيبوك دو زيبوك، ودوك بعد نفهموا شكون هما اللي هضروا هادو. دو زيبوك تسمى مرحلتين، اي مرحله يقول لك عندنا لا ريفولوسيون في ليفينمون كي ترانسوندورا لامبوسيبل، يترانسوندي سي يتجاوز المستحيل، بوغ ديفيرونسيي دو زيبوك باش يدير فارق بين مرحلتين من التاريخ. المرحله الاولى هي مرحله 1830 نتاع الكولونياليزم هذاك اللي بدا، ومن بعد جا هذاك لا ريفولوسيون الجزائريه، جات الثوره الجزائريه اللي غيرت مجرى التاريخ الجزائري. داكور، دونك هنا عليها قال لك مرحلتين دو زيبوك، دونك هنا هضروا على لي زيبوك. دونك يهضر عندنا لو طون نستعملوه هنا في لو تكست ان شاء الله وحداكم، ها تبعوا معايا برك باش ما نديروش ما نطولوش. عندنا لو باسي سامبل وعندنا لامبارفي وكاين لو باسي كومبوزي ثاني، او في لو ديرنيي باراغراف عندنا لو بريزون. دركا في لو ديرنيي كي نوصل للديرنيي باراغراف نهضروا عليه، واش هو هذا البريزون؟ اسكو سي ان بريزون دو ناراسيون
Non, ce n'est pas un présent de la nation. On va le chauffer. On a un nom propre de l'Algérie. Quelle Algérie? D'accord. Donc là, on a un texte historique. Ça y est, on a le texte historique. Donc, est-ce que on a le narratif, plutôt l'historique, le historique narratif réel ou l'historique analytique réel? نروحوا للنص نتاعنا ونقراو رايحين نشوفوا باللي اللي القى هذه الكلمه اللي هو لو بريزيدون دو لا ريبوبليك سي ان ميساج سي اون الوكاسيون باردون هدرها كلمه القاها ها كلمه القاها في الاخر خلاص مادامو قاعد يلقي في الكلمه بيان سور يهدرها وهدر على الباسي هدر على الباسي ومن بعد يولي الوقت اللي راهو فيه اللي قاعد يلقي فيه الكلمه ها قال اوجوردي ها مادام يقول اوجوردي سافدي راهم في 2014 1 نوفمبر 2014 اي عندكم هذا 2014 في لا فان تاع في لا سورس دونك لا لو بريزون اللي استعملوا يقولوا له لو بريزون دينونسياسيون واش هو لا فالور تاع البريزون دينونسياسيون هي لو بريزون هذاك اللي قاعدين نهضروا فيه بعد نستعملوا فيه لو طون اللي قاعدين الوقت اللي رانا قاعدين نهضروا فيه سي لو بريزون دينونسياسيون دونك لا باش نهضر لكم باللي كاين عندنا لي طون اللي نستعملوهم في نص تاريخي خلاص فهمنا على ليستوري على بالي بلاكم فهمتوا مثلا نروح لو تام ندير هنا القراءه الاولى باش نكتشف لو تيب نتاعي اكتشفته نزيد ندير قراءتي الثانيه هما اون تو تقدروا ديروا 3 ليكتور 4 ليكتور بوركوا با الوغ 4 ليكتور يعني باش نفهم تري بيان باش نزيد ما تكون عندي حتى شك الوغ لو تام تروح تحوس على لو تام لو تام قلنا ديما نروحوا لانتروداكسيون ما نلقاش قادر نزيد نفهمهم في لا كونكلوزيون مي جينيرالمون سي دون لا لانتروداكسيون اللي تلقى لو تام نتاعك قال لك لا ريفولوسيون صا يبدا على لا ريفولوسيون دونك فيها لا ريفولوسيون بصح est-ce que c'est la révolution هضر لك على لي زيفينمون تاعها هضر لك على واش صرا في لا ريفولوسيون والله واش هضر هو او بريزيدون اللي قاعد يهضر اك في لا سورس قال لك هذه كلمه نتاع البريزيدون دونك هنا نقرا نقول لا ريفولوسيون في ليفينمون كي ترانسوندورا لامبوسيبل هو الحدث الثوره هي كانت الحدث الذي الذي تجاوز المستحيل لكي يجعل الفارق بين مرحلتين مرحلة الاستعمار في 1830 ومرحلة الاستعمار ما بعد الثورة دونك لا هذه لا فراز الاولى هي شغل عطاك شغل ريزومي تاع الشيء اللي حيقوله لك تو سويت ابخي او شغل عطاك هكذا نبدا شغل ذلك التيتر نتاع الشيء اللي حيجي تو سويت ابخي واش هو اللي جا هو حيعطيك لي ديتاي نتاع لا فراز هذه حيعطيهم لك تو سويت ابخي جينيرالمون سي كوم سا كو سا سباس لو كومبا ليبيراتور تسمى الثوره التحريريه الثوره التحريريه est intervenu après des décennies d'incolonialisme. C'est-à-dire, جاءت بعد عشرات السنين من الاستعمار نتاع 1830 من 1830 وروح كي مانيي لو سيبتر اللي استعمل والله اللي دار لو سيبتر اللي هو لو سيبتر دان ديسبوتيك لو سيبتر هو عصا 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 الاستعمار عصا الديكتاتوريه وعصا هكذا وعصا داكور جا بوحشية جا هكا ليس لها مثيل سون بريسيدون كونفيسك يعني صادر حرية للشعب صادر له كرامته لا دينيتي وكل معالمه الروحية والمادية لو روبير والروبير والمعالم المعلم سبيريتويال وماتيريال سبيريتويال روحي ماتيريال مادي بور سو كونفانكر باش يقنع نفسه بلي راهو صاي استولى نهائيا على الجزائر وعلى ثرواتها دونك لا ميز هو الاستيلاء ديفينيتيف التام الكلي على الجزائر وعلى ثرواتها اللي هي لي ريشيس دونك هنا واش هو لو تام على واه يهضر بذلك قال لك ثورة التحرير هي اللي جاءت باش غيرت مجرى التاريخ دونك هنا
وشنو هو ثورة سي كومبا ليبيراتور، القتال التحريري ولا الثورة التحريرية نتاع نوفمبر، هذا هو لو تام اللي قاعد يهضر فيه، هذا الاقتراح الأول. وتقدر تقول هنا بدا بدا، ما هي سي با لا كوميمورا لا كوميموراسيون سي بور لو تو بور لو سورتو لو ديرني باراغراف. دونك هنا pour le dire, mais on peut le prendre comme thème, commémoration de novembre 54 par le président. Je connais Gadia Darana, c'est bien le président de la République, ou Hada Rahou Mourtataf, un extrait, Mim Khitabou, Lialka, Fidikra, Ndila, Taura Tahiriya. D'accord, il y a le 1er novembre 54. D'accord. دونك هنا هاكم لقيتو لو تام، حطيتو لو تام تاعكم وجدتوه. الوغ هنا قعدت ما تقولش راني نوتر في وقت اني ما رحتش الاسئله، دونك راك في الاسئله هاد بوكل راك شغل بديت بلو كونت روندي اوبجيكتيف نتاعك، نحيت عليك الكونت روندي اوبجيكتيف نتاعك. دونك لي بارتي عندك ديما في شاك تكست عندنا 3 بارتي، نيمبورت كيل تكست فيه 3 بارتي. واش هو كاين في الانترودكسيون c'est un premier un paragraphe. Fait le développement, les coulo kaini plusieurs paragraphes, ça être deux paragraphes, ça être trois paragraphes, ça être. Et là, développement terna, on a fait deux paragraphes, deuxième ou troisième paragraphe. Ou la conclusion, c'est le quatrième. Donc en tout, nous avons quatre paragraphes le texte terna. Tu vas عرفنا بلي il y en a quatre. احسبوا البياضات عندكم لو بروميير بياض ها هو لا ريفولوسيون بعد اون بوانيه ومن بعد دون سا تيراني ومن بعد بور لالجيري هذا لو كاتريام باراغراف داكور دونك نبداو بالانترودكسيون لو بروميير باراغراف هنا نهضروا على المحتوى واش على واه هضر انت روح اقرب شويه علاش ما تفهمش مي كومام تقدر تركز وتشوف على واه سا باغ تهز هكذا دي فراز وتحطهم كيما راهم هنا قال لك دو زيبوك كاين مرحلتين بدا لك قال لك لو كومبا ليبراتور ها اي انترفوني ابري دي ديسوني دالكول دخلهم لك في بعضهم قال لك لو كومبا ليبراتور وقال لك على الاستعمار لو كولونياليزم كي اماني لو سيبتر لو سيبتر دو فير عصا من حديد داكور دونك لا عندنا دو زيبوك ديسوني دو كولونياليزم وكاين ان كومبا ليبراتور ها وعلى واه هضر واش ذكرنا في هذا لو باراغراف لينونسياتور كما نقولوا حنايا الملقي اللي يلقي في الكلمه والله جو سي با سي سي با نوتور سي لينونسياتور ها داكور دونك هنا كاسك جي دوني كوم تيتر لهاد لو بروميير باراغراف باسكو هنا نعطيو له ان تيتر تو سويت ابخي تروح لو تيتر وتستفيد وتستغل الشيء اللي تعلمته يا اخي قلت لكم ماذا بكم تروحوا لي فراز تحددوا وين هو المهم من هذوك الجمل وتستنتج منهم وتعمل منهم جمله اسميه وتكون من هذيك الكلمات تستعمل جمله اسميه باش ندير جمله اسميه نروح للفيرب نتاعي هنا لو فيرب هو ترانسوندورا يتجاوز هي بون هو بزاف اللي يقولوا لي فيرب حنا كيفاش راح نوميناليزيوهم انا ما نعرفوش لي فيرب هذيك راك عندك الانترنت روح ادخل اكتب فيرب نوميناليزي تجيك طابلو روح هزو امبريمي وكل يوم شوف مع 10 والله مع 5 كل يوم شوف مع 5 حتى حطهم في مخك دوك هكذا راح تغني ثروتك في اللغه الفرنسيه لا حبيت بيان سور دونك لا لا ترانسوندونس هي اجتياز الوغ ونروح ونكون الجمله نتاعي اجتياز ماذا المستحيل اللي هو لامبوسيبل لا ترانسوندونس دو لامبوسيبل من طرف من باغ هي من طرف من اون بواني دوم ولا باغ لي زالجيريان ولا باغ هكذا كيما تحب علاه pour libérer l'Algérie. تجاوز المستحيل لكي لتحرير الجزائر. هادي واش قلنا؟ ما رحناش par 36000 chemins pour construire cette phrase. اسهل ما يكون. Donc la transcendance de l'impossible. المستحيل
pour différencier les habits de deux époques, t'as dit que ou là pour libérer l'Algérie. Hadi, le titre, le premier paragraphe. Nous allons le développement, les filles, deux paragraphes. نحكموا لو بروميي باراغراف على واحدة يخشتو في الانترودكسيون هضر لك على الزوج على لي دو ايبوك دخلهم في بعضهم في الانترودكسيون تسمى الشغل اللي بداك لمحلك على لي دو ايبوك عطاك عطاك قالك بلي رانا بلوتو كاين دو جروب رانا حنهضروا على فرقتين الفرقه تاع الجزائريين والفرقه تاع الاستعمار الجزائريين اللي هما اللي حروا الجزائر محررين الجزائر اللي هما كمشة رجال ها ان جروب دوم اون بواني دوم دي جون سي فو فولي داكور دونك هنا اون بواني دوم هاي عندكم تبدا يبدا بها بعد لو دوزيام باراغراف لا بواني دوم هما الجزائريين ما همش ما كانوش في بزاف وقدروا بشويه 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 قدروا يوصلوا لتحرير الجزائر ها بيان سور كانت كاينه هناك تنسيق مع جزائريين اخرين ايتترا هذا تدخل للتاريخ دونك اون بواني دو ديسيدا تشانجي لو كور دو ليستوار قررت باش تغير مجرى التاريخ دونك واش نقولوا هنا يعني راهو يهضر على راهو يهضر رايحين نمدوا معلومات برك على المحتوى نتاع المضمون نتاع هذا الباراغراف اون بواني دو انترفيان تتدخل انترفونير يتدخل ها يقول لك جروب دانترفونسيون يتدخل pour imposer la volonté d'un peuple لكي يفرض imposer يفرض يفرض إرادة شعب كمشة رجال تتدخل لفرض إرادة شعب وهذه كلها عندكم هنا في تقرا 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 بشوية وتقدر تقول واش حاجة تدير si tu veux écrire autre chose tu cherches et tu peux trouver hein. D'accord, là c'est des suggestions. Donc, nous allons mettre comme titre le paragraphe. L'ouverture d'une page glorieuse. Le peuple, le paragraphe. Je ne pas qu'une conclusion de le paragraphe. Le peuple algérien a ouvert une page glorieuse. Mais je ne sais pas si a ouvert, c'est le verbe, boucle, ouverture. L'ouverture d'une page glorieuse par les Algériens, ou là, la reconquête de la souveraineté et la dignité par les Algériens. À recouvrer, à recouvrer, un synonyme. Ou là, le recouvrement. Attention, c'est pas la recouverture, ou la c'est le recouvrement. Bah, nous faire beaucoup faire le verbe, là. Je sais que je dis d'aller. Donc, le recouvrement de la souveraineté. Istirjaa, siyada, siyada ou le karama, karamat al Jazair, min taraf, kamchit rijal, min taraf jazairiyin, ou là, par les jeunes. Donc, là, la reconquête ou istirjaa. D'accord. Donc, on a fait comme deux propositions. Tu as dit, voilà, tu as dit. Ou tu as dit, le texte ou le titre. D'accord. Donc, troisième paragraphe, l'occupant réprime la volonté de ce peuple et met en marche sa machine destructrice. Elle est destructive. Destructrice, pardon. Hein. Qu'est-ce que j'ai raconté? Donc le troisième paragraphe, وش على واه هضر عليه البريزيدون واش قال قال dans sa tyrannie aveugle في استبداده الأعمى وفي l'occupant réprime la volonté de ce peuple réprime هاي كلمة réprime هي كاينة هنايا ها il réprime réprimer la volonté donc l'occupant le هو الاستعمار ها ولا تقدر تقول les français ولا le colonialisme ولا كيما تحب réprime la volonté يضطهد ولا يقهر إرادة الشعب و يمشي يمي اون مارش ها ويمشي آلة الدمار آلة الدمار دونك علاه علاه قلنا هكذا باسكو هنا ذكر لك قال لك يلمي لو بيي ا فو يا سون دونك آلة الدمار قاعد يدمر les populations opprimées. Bon,
il y a beaucoup de il y a beaucoup d'expressions là. Donc vous n'avez qu'à lire le texte, hein, vous allez trouver. Donc là, هنا واش ذكر قال لك كاينين رجال في الدوزيام باراغراف جاوا باش يحرروا الجزائر وزاد هنا هنا وهنا هاد الزوج هادو لو ريزومي نتاعهم تقال هنا هنا عطاك لي ديتاي نتاع الاولين اللي هما لو كومبا ليبيراتور وهنا عطاك الديتاي نتاع لي لوكيبو واش دار الوغ هادي سي المحتوى دونك هنا لو تيتر les différentes formes de répression menées par l'occupant contre les Algériens. Les différentes formes de répression menées par l'occupant contre les Algériens. Donc, il a mis en œuvre toute sa machine de destruction pour réprimer la volonté populaire au mépris des conventions humanitaires. والإنسانية et des règles de la guerre, fort de l'appui inconditionnel de ses alliés, il mit le pays à feu et à sang, convaincu que la force était le seul moyen d'étouffer la révolte d'un peuple farouchement attaché à sa liberté et à sa dignité. Donc là, كل أنواع الاضطهاد اللي استعملها المستعمر ضد الجزائريين, les différentes formes de répression menées par l'occupant contre les Algériens. C'est le troisième paragraphe. Nous allons le quatrième paragraphe. Comme quand il te fait le texte, tu as comme. Donc là, je ne sais pas si tu as fait le texte. Quand je suis beaucoup de docteurs, tu as fait le guide, tu as un compte rendu. Conclusion. Le président cite les exploits des Algériens. Je dis le président, le dernier paragraphe. Pour l'Algérie et les Algériens, novembre restera à jamais synonyme d'espoir et d'espérance. راح يكون معنى للامل والامل لو peuple algérien peut s'enorgueillir يفتخر hein que ses efforts consentis aujourd'hui tant sur le plan interne qu'externe soient à la hauteur des exploits de novembre les exploits هما المكتسبات de novembre il est en droit également de se féliciter de son rang parmi les nations qui lui permet d'aller vers les plus grandes ambitions. Donc, il y a Katyushkov, Jazairien, Jazair, Jazair, tu es novembre. Donc, le président cite les exploits des Algériens. Il cite les exploits des Algériens. Maintenant, il y a une phrase verbale où il y a un gardigoul. Gardiodkor, fait Chilidero, Jazairien. Nemli. Il y a un titre Glorification de novembre 54. Oula, de la révolution par le président. De novembre 54, par le président. Oula, de la révolution par le président. Ouah d'affaire. Il y a de novembre 54, oula, de la révolution par le président. Voilà, un petit titre de taquem. Hado, hum, les tsakorum. Hado, rakum d'artum, bish, je sais pas, bish, chou, tchoto, kharit, tariq, rakum, je sais pas, la rahi, hagdat, c'est. Visée maintenant, la visée interne. Où est-ce que la visée interne, le président? Donc, il a informé, il informe pour commémorer. Où est-ce qu'il a fait un qui est très déjà à l'Irton? Il a fait un Tahlid, Tahlid, glorifié, c'est Tahlid, la révolution algérienne. Gardien de Corfé, la révolution algérienne. D'accord? Donc là, كان حاجة برك قبل ما قلتهاش نفتح لكم قوس كيفاش عرفنا باللي لو تيب نتاعنا راهو نغاتيف كيفاش نعرفوا لو تيب راهو نغاتيف رحنا حوسنا على لوتور اسكو كاين ولا ما كانش باسكو ما نقدرش نقول نغاتيف ولوتور ما كانش نقدر نقول نغاتيف غير كي نلقى روحي بلي لوتور كاين وهنا اسكو لوتور سي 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 با لوتور سي سي دير اسكو il s'implique le président il s'implique dans son allocation pardon allocution qu'est-ce que je raconte dans son allocution d'accord est-ce que le président s'implique oui il s'implique عندنا يقول sauvage sans précédent grande clairvoyance
particulièrement difficile, chargé, glorieuse, valeureux, suprême, mépris, farouchement, opprimé. Andna bzef bzef les indices li goulouli que le président s'implique dans sa dans son message. C'est un message. D'accord. Voilà, Hedou, en ce qui concerne le texte. Maintenant, revenons aux questions. Pardon. Maintenant, revenons aux questions. Prenez les questions, d'accord. Ainsi comme la première, la compréhension de l'écrit. Hein? Quelcom, ce texte présente un témoignage sur la guerre de libération. Wataouk, trois phrases, on va dire. Hein? Présente. Ce texte présente un témoignage sur la guerre de libération. Est-ce qu'il présente un témoignage? Est-ce que j'ai un shahadet pour la shahada, le président? Mais j'ai pas de shahada. Donc non. Est-ce qu'il présente les événements de la guerre de libération? Non. Est-ce qu'il glorifie la révolution de novembre 54? Oui. Ah, la bonne réponse. Donc, Galek recopiait la bonne réponse. Donc, indique une seule réponse. Deuxième question. Attaque, briser le joug colonial et de recouvrer la souveraineté et la dignité. Deuxième paragraphe. Galek, donc, je trouve que les questions, donc, c'est le tableau, c'est le tableau. Alors, briser le joug colonial et de recouvrer. Parce qu'elle crée le texte, crée tout deux fois. Ça y est, donc briser le joug colonial, l'estermar, d'accord, briser le joug colonial, briser le joug colonial et de recouvrer la souveraineté. Où je recouvrer? Recouvrer, il y a yestarjir. D'accord, il est stagiaire ou là il est stérile. D'accord, donc là, briser le joug colonial, c'est il est stagiaire. Le joug ou elle est stérile. Alors, couvrir, franchement, c'est couvrir, il y a neuf. Est-ce que nous avons dit briser le joug colonial et de couvrir la souveraineté, c'est couvrir, nous allons le cacher. Est-ce que parce que souveraineté est siyada, c'est le mot de la dignité est le karama. Est-ce qu'il khabbihom? Non, gardez tous les autres. Qui gardent les autres? Chauffe où je gagne le texte. Avec les où j'ai d'homme, quelque recopier les deux bonnes réponses. Regardez les deux bonnes réponses. Hâte au meuf, l'homme, tu sais qu'elle y met zouj, hein, d'où? Chlas, gardez le zouj. Elle est belle qui veut les mèches couvrir, mèches relève. Mèches, ou mèches, il chabé. C'est impossible. Donc, elle dit, celle-là, c'est un cadeau. Parmi les termes et expressions suivants, sceptre de fer, la détermination, la volonté, despotisme sauvage, mainmise définitive, résolument, mainmise définitive, résolument décidée, quels sont ceux qui relèvent d'une poignée d'hommes ou quels sont ceux qui relèvent du colonialisme. Donc, il y a un pack, ferkatein, il y a un pack militaire, civil, voilà, français, algérien, il y a un pack de tableau, il y a un tazouj, il y a un ferkatein. Donc, il y a un pack. Attaque poignée d'homme, comment les poignées d'homme, la poignée d'homme, Jazaïrien. Alors, je vais vous dire une chose. Je ne comprends pas, par exemple, c'est le texte lacunaire que je vous ai dit. Le texte lacunaire, pardon, ce n'est pas le texte lacunaire, ce que je raconte. Le texte lacunaire, ah oui, j'ai la septième question. Donc, c'est des expressions les trouvent le tableau hado sahlin wach tsrouhou dirou tsrouhou le texte نتاعكم تحوسوا على الكلمات هادو دوك تلقاوهم يعطيكم يعطيكم le texte يعطيكم الجواب رايحين تلقاو par exemple كلمه sceptre de fer في الجهه نتاع الفرنسيين نتاع l'occupant donc حطها في جهه le colonialisme ou l'occupant d'accord. La détermination,
شكون اللي راهم عندهم يقول لك ديتيرميني تسمى عنده اراده، يمكن يقول لك فولونتي فولونتي سون ديتيرميني مقررين باش يديو باش يحرروا البلاد. دونك ديتيرميناسيون نتاع لا بواني دوم جاو باراده فائقه. لا فولونتي ها لا فولونتي شكون اللي عندهم لا فولونتي سي بيان لي الجيريان سي لا بواني دوم. ديسبوتيزم سوفاج ديكتاتوريه وحشيه ما ميز ديفينيتيف الاستيلاء الكلي هادو نتاع الاخرين نتاع لوكيبون ولا لو كولونياليزم داكور. دونك هنا نزيدو نعاودو باش تبعوني. لا بواني دوم فيها لا ديتيرميناسيون لا فولونتي وعندك ريزوليومون ديسيدي مقررين ريزوليومون ديسيدي داكور. دونك هنا عندنا لو سيبتر دو فير. لو سيبتر دو فير شكون اللي استعملوا الكولونياليزم. شكون اللي استعمل الديسبوتيزم سوفاج سي بيان لو كولونياليزم. وشكون اللي استعمل لا ميم ميز الاستيلاء ما لا ما يد واحد يستولي على كلش لا ميم ميز الاستيلاء على الكلي على ثروات الجزائر.